غلطي ڪئي آ ادا. آئون ٻڌايان پيو ٻيهر جي اها تو غلطي ڪئي آ ته پوء آئون توکي ٽي مهينن تائين. ها اڙي ادا خميسا السلام عليڪم. ها خوش آهين ٻيو خير آ طبيعت ڪيئن آ تنهنجي؟ شڪر الله سائين. ها صحيح صحيح ها گذرياسين هتان پوء سوچيم منهنجو خميسي سان دعا سلام ڪريو وڃان. پر ٻڌ اهو شهباز توسان ڪونه ٿو ٺاهي ڇا؟ مون سان وڙهيل آهي. وڙهيل آهي نه؟ ها صحيح صحيح آئون چوان ڪلهه مون کي چيائين چئين خميسي کي آئون دل چوي ٿي ته ائين ڪيس ڪري ٻڌائي ڇڏيانس. غريب ماڻهو آهيون سڀ ڪو شڪايت ڪندو. ها نه ائين ته گلائون تنهنجون وڏيون ٿو ڪري سڙي ٿو تو تي. غريب آهيون. ساڙ سڙوليو ماڻهو آ نه تڏهن من تو تي سڙي ٿو. ٻيو ٻيو خوش آهين طبيعت صحيح آ. الله جا احسان مون کي وري آئون چوان ٿو من تون منهنجو ائين سمجهه وڏو ڀاء آهين ته توڏانهن ايندو آهيان ته من تنهنجي گلا مون کان برداشت ئي نٿي ٿئي. تنهنجي ڪير گلا ڪري ٿو نه شهباز تنهنجي گلا ڪئي مون چيو هيئن ڀري منهنجو تار ڇڏيانس. غريب آهيون تڏهن ٿو شڪايت ڪرين. ها پر وري مون چيو يار هاڻ ڪنٽرول ڪيم پاڻ تي. چڱو الله ڀلائي ڪندو پوء آئون ائين گهمندو گهمندو آيس مون چيو هاڻ خميس کي اها ڳالهه ٻڌايو وڃان. ڀلي ڀلي اها. خيال ڪجان ان جو. خميسا، تون خيال ڪجان اهو شهباز ڇورو توکي ڪٿي نه ڪٿي لوڙائي ڇڏيندو. هيڏانهن آيو مون ڏانهن متان ڇڏين. ها نه؟ مون کي ڌڪ هڻندو. ها ڌڪ، آئون چوان ٿو تون ڪيس ڪرينس نه، تون ته ڪيس ڪري ٻڌائينس. ڪيس ڪو نه ڪرين. ڪيس ڪو نه ڪرين؟ ها پر آهي خطرناڪ ماڻهو. ها مون کي خبر آهي خطرناڪ. ها نه؟ چلو پوء آئون هلان ٿو وري وري پوء ملون ٿا. ٺيڪ آ ٺيڪ آ ادا ماشاءالله. اڙي اڙي يار. پوء ٺيڪ آ؟ ٺيڪ آ ٺيڪ آ ادا ٺيڪ. اي شهباز او ادا شهباز الائي ستو پيو آ نڀاڳو الائي ڇا شهباز بابا در ته کوليو اڙي ڇا آهي؟ ٻيو خير آ طبيعت صحيح آ؟ سڀ خير آ. آئون هتان گذريس خميس ڏانهن ويس خميس هڪڙي ڳالهه تنهنجي باري ۾ مونکي ٻڌائي پر مونکي غصو اچي ويو الائي مون چيو منهنجي باري ۾؟ ها مونکي مون چيو ايئن شهباز جي نالي چيائين ها پهرين مون چيو هيئن ڀري مون چيو تاڙ هڻانس پر پوء وري مون چيو هاڻ صحيح ڪونهي مون چيو توکي ٻڌايو پوء پيو وڃان. ڇا چيائين منهنجي باري ۾؟ اڙي بابا مون کي چيائين آئون سڀاڻي ايس ايچ اي سان ڳالهائي شهباز تي ڪيس ٿو ڪريان ۽ شهباز جي جيڪا ٽي ايڪڙ جيڪا ٻني آ انهي تي چيائين آئون قبضو ٿو ڪرايو ڇڏيان. اهو خميسي پاڻ چيو آ. ها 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 نور ڀٽاري پاڻ چيائين يا ٻيو ڪو وري انهي جو پيء چوندو ڇا؟ خميسو منهنجي باري ۾ ائين پيو چوي. ها ها مون ته مون کي مون کي الاهي غصو اچي ويو يقين ڪر مون چيو منهنجو جگري يار شهباز انهي جي باري ۾ ائين پيو چئي پهرين مون چيو هيئن مون چيو ڀري تاڙ هڻانس. پوء تو ڇڏي ڏنو؟ ها ها ڇڏي انهي جي ڪري ڏنوم جو مون کي بس تڪڙ هئي بس مون چيو هاڻي آئون وري جذباتي ماڻهو آهيان مون چيو منهنجي هٿان خون نه ٿي وڃي. ڳالهه ٻڌ مرچو جي اها ڳالهه ڏس تو ڪرين پيو ته خميسي منهنجي باري ۾ اهي لفظ چيا آهن. ها ها. جي اهو ڪوڙ نڪتو نه ها. پوء توکي آئون اهڙي سزا ڏيندس جيڪو تون ياد ڪندين اهو توکي ٻڌايان پيو. ها ها ڏي نه ڪوڙ ڇا لاء توکي هل ته آئون هينئر منهن تي هلي ڪرايانس. خميسو ڪونه ٿو چئي سگهي ائين. ها ها اڙي بابا خميسي چيو آ توکي ڪيئن اعتبار ڏيان چوين ته توکي آئون سڀاڻي ويڊيو ڀري آڻي ڏيندوس پوء ته يقين ڪندين نه. يار خميسي کي مرڻو آ يا جيڪو منهنجي نالي ائين ٿو چوي. ها ها چيائين نور ڀٽاري ائين پئي چيائين. دماغ خراب آ خميسي جو. ها مون کي ته چيائين شهباز کي چيائين آئون هيئن منهنجي ٻن تاڙين جو هيئن چيائين آئون گهمائي وٺندوسينس. يار خميسو مون سان مقابلو ٿو ڪري هاڻي. هاڻي ڏس نه هو مڙئي چوندا آهن نه هو هن جي عزت ته آهي ڪونه هو هڪڙو ٽڪي جو ماڻهو آ پر هن کي خبر هو هو توتي ته سڙي ٿو نه توتي جيلس ٿو ڪري. خميسي کي موت سڏ به ڪري. ها نه. موت سڏ به ڪري تڏهن هو منهنجي باري ۾ اهي لفظ پيو ڳالهائي. ها شهباز آئون چوان ٿو تون هيئن ڪر جو تون ان جي لاء گس تي ماڻهو ويهاري ڇڏ جيئن گذري نه هڻي لٺين سان ڊاڻي ڇڏيوس. اڙي ماڻهو جي ڇا هن کي آئون اڪيلو ئي يار خميسي کي هاڻي تون هن جي حالت ٿو ڏسي يار هاڻي هڪڙو پير قبر ۾ هڪڙو ڪيلي جي کل تي. ها ها ها. باقي هن جي آئون ڇا هن تي ماڻهو بيهاريان هو ائين ئي مري ويندو عقل تي ئي مري ويندو. چڱو مون تي اهو فرض هو مون چيو توکي ٻڌايان منهنجو يار آهين سڀاڻي توکي ڪو نقصان ٿي پئي. پوء آئون وڃان ٿو هيڏانهن خاص تنهنجي ڪري ئي رڪشي کي. تنهنجي تنهنجي وڏي مهرباني مرچو. ها. تو اهو ڪم ڪيو. بلڪل. تو ڳالهه مون تائين پڄائي نه. ها سڀاڻي پڄائيندس. بابا تو اهو نيڪي جو ڪم ڪيو آهي هاڻي خميسو ڄاڻي. ها. آئون ڄاڻان. ها. آئون هاڻي رڳو هتان نڪران ٿو ڊائريڪٽ خميسي سان وڃي حساب ڪتاب ڪريان ٿو. ها پوء تون آرام ڪر آرام ڪر وري آرام هاڻي تو منهنجو سڪون خراب ڪري ڇڏيو هاڻي آرام ڪير ڪري. ها اڙي يار مون تنهنجي ننڊ خراب ڪري ڇڏي انهي جي لاء اهي هٿ ٿو ٻڌان. آئون وڃان ٿو وڃي خميسي سان ملان ٿو. ها ائين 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 ئي ڪر جوتا هڻجان زورات هاڻي مزو ايندو نه ٻنهي کي پنهنجو پاڻ ۾ ويڙهائي ڇڏيم. هي ٻئي پاڻ ۾ وڙهي ويندا ۽ وچان منهنجو ڀلو ٿي ويندو. هو جنهن ٻنيء تي وڙهن پيا، اهي وڙهي پاڻ ۾ تباهه ٿي ويندا ۽ اها ٻني وچان ئي آزاد ٿي ويندي، جيڪا وڏيرو کڻي ويندو ۽ وڏيري تي منهنجي وري عزت ٿي ويندي. ائين ئي ٿيندو. ها. وعليڪم السلام خميسا تون معنيٰ هاڻي اسان جي باري ۾ تون پويان ائين ٿو ڳالهائين. بابا ڪنهن چيو آهي؟ يار تون گلا ڪئي آهي مرچو سان مرچو سڄي ڳالهه معنيٰ مون کي ٻڌائي ويو آهي ته خميسو چئي ٿو آئون شهباز کي ٻڌائي ڇڏيندوس ٽنگائي ڇڏيندوس مرائي ڇڏيندوس. نه اهو ڪوڙ ٿو وڃي. مرچو جهڙو ماڻهو ڪوڙ ڳالهائيندو يار. نه مون ڪونهي چيو. يار ڏس گلائون نه ڪندو ڪر هميشه منهن تي اسين ڏس منهن تي ايندا آهيون تون منهن تي ڀلي اسان کي ڇاتي تي ڪهاڙي به هڻي ڇڏ اسان کي ٽينشن ناهي بابا مون چيو گلائون نه ڪندو ڪر اسان جون بابا مون چيو ئي ڪونهي مرچو ڪٿي آهي وٺي اچس پوء معنيٰ مرچو جو ڌنڌو ئي اهو آهي يار مون ڪونهي چيو ئي ڪونهي اڇا معنيٰ هن مرچو جو ڪم ئي اهو آهي ڪم ئي اهو آهي ٻه پاڻ ويڙهڻ وارا ها ٻه ماڻهن کي معنيٰ ويڙهائي توکي منهنجون ڳالهيون ابتيون سبتيون وري توکي منهنجون مون کي تنهنجون معنيٰ اهو هن جو ڌنڌو ئي اهو آهي مرچو جو تنهنجون ڳالهيون مون کي به اچي ٻڌايان يار هن مرچو جو بندوبست ڪرڻو پوندو هن يقين ڪر منهنجو دماغ سڄو چينج ڪري ڇڏيو هتي پاڻ وڙهي بڇڙا ٿيون آهن هن چڪر ۾ نه نه بابا مون ڪونهي چيو هن مرچو جو آئون بندوبست ڪريان ٿو تون صبر ڪر. اڙي مون کي کوليو خدا جي ڪا اوهان کي مار پئي مون کي ته ٽي ڏينهن بک تي ٿي ويا آهن مون کي کوليو مون کي کوليو. چيائون اڄ کوليان ٿو ها باقي ٻيهر آئون توکي ٻڌايان پيو چي اها تو غلطي ڪئي آ نه مرچو ته مون ڪهڙي غلطي ڪئي آ ادا آئون ٻڌايان پيو ٻيهر جي اها تو غلطي ڪئي آ ته پوء آئون توکي ٽي مهينن تائين ڪونه کوليندوس آئون ڪونه ڪندس غلطي ڪيئن نڪران هيڏانهن اچ نڀاڳا مون کي ٻاهر ته ڪڍ. سڌر سڌر. اي ادا آئون وڃان هاڻي. نڪر نڪر هل هل. مون توبه ڪئي ادا. نه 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 مهرباني.